بسم الله الرحمن الرحيم. صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون. عابدون. قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون. أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم मीम पे गुन्ना होगा और नून पे इख्फा। ठीक है, मिम्मन कतम शहादतन इंदहु मिन अल्लाह। इंदहु इंदहु मिन अल्लाह वमा अल्लाहु बिगाफिलिन वमा अल्लाहु अम्मा तामलून। चलें, वेरी गुड। अभी रिपीट करें आप।